Salam alaikum warahmatullahi ta'ala wa barakatuh. Aujourd'hui, nous allons travailler le résumé du cours intégral. Donc, نبداو على بركة الله. أول حاجة غنبداو بها هو اللي حاجة مهمة هو الصوم دو غيما. Donc, صوم دو غيما. صوم دو غيما. دونك انا ذكرت فيه يعني عطيتو مزيان شرحتو، لكن دونك غادي نعاود درسنا بالشكل باش تفهموا اكثر. دونك فاش الصندوق غيمن غنعرفوا يعني بزاف ديال الحوايج متفقين. Donc, géométriquement courbe de la fonction مثلا داير بحال هكا متفقين. دونك غنديرو في واحد الانترفال ابي هاد الانترفال ابي نديرو ليه ستيل ديفيزيون، يعني تقسيم متساوي بحيث هاد ابي يصبح مجالات صغيره متقايسه متفقين. دونك ايكال donc AB égale à sigma égale A égale à x0, x1, x2 jusqu'à xn moins 1 égale à b. Donc بدينا من x0 غنمشيو ل xn moins 1، بدينا من x1 غنمشيو ل xn متفقين باش يكونوا يعني لي نومبر دو لا x égale à exactement n. Donc bien. Donc, on dit aussi division. Subdivision. Donc, subdivision, on dit واحد مستطيلات. Donc درنا subdivision ياك. هنا هو xn، هنا xn moins 1، هنا x0، هنا x1، x2، x3 etc. ونجبدو لا فونكسيون. دونك درنا subdivision. دونك حنا دابا شنو هو الانتيغرال؟ الانتيغرال يعني هذا الانتيغرال سامبل. دونك هذا الانتيغرال سامبل اشنو كيحسب لك؟ كيحسب لك يعني المساحه ولا سيرفاس ديال ما بين كور اكس اكس ايغالا ا اكس ايغالا بي دونك اي لاكس دو y ايغالا 0 لاكس دو اكس بيان. دونك يعني غيحسب لنا هاد لا سيرفاس. دونك ولكن صعيب علينا. دونك اش غنديرو فاش درنا السبديفيزيون؟ دونك عندنا المساحه ديال المستطيل اللي هي هذه مثلا، هذه مثلا سهله، هي طول في العرض. دونك الطول ديالنا هو هذا اللي هو اف دو اكس 2 في الحاله. العرض ديالنا هو هذا، العرض ديالنا كل هادو متساويين. دونك كنسمي هادي دلتا اكس، دلتا اكس 1، هادي دلتا اكس 2، هادي دلتا اكس 0، دلتا اكس ان موان 1. بيان. دونك دلتا اكس ايغال دلتا اكس ايغال بي موان سور ان. صافي، يعني هاد كل عرض كيساوي بي موان سور ان. دونك شنو هي المساحه ديال هاد لا سيرفاس اللي غنسميها مثلا اس 1 مثلا؟ دونك اس 1 égale b moins a sur n fois f de x 2.
شوف دونك انا بغيت سميتو يعني ديال المستطيلات كاملين اللي اون دوسو دو لا كورب، يعني تحت من لا كورب. دونك كندوي على هادي، كندوي على هاد المستطيل، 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 المستطيل، كندوي على المستطيل. دونك شنو هو هذا؟ غنسميها انا في موا هادي هي فونكسيون اون اسكاي، يعني فونكسيون مدرجه اون دوسو دو لا كورب، يعني تحت من لا كورب. متفقين؟ دونك غنحسبوا المساحات ديال هادو كاملين. دونك المساحات ديالهم كاملين دونك هو لا سوم. دونك هاد اس 2 مثلا ايغال لا سوم من كا ايغال 0 جوسكا ان موان 1 ديال الطول في العرض. دونك هي بي موان سور ان، هنا عندهم نفس العرض، فوا اف دو اكس اي. دونك هاد اكس اي مثلا هنا اكس 2. دونك اكس 2 شناهي؟ هي هاد الأ، هاد المسافة من أ زائد 1 2 3. دونك مثلا هنا إكس 2 إيكال أ، يعني هاد المسافة زائد 1 2 3، يعني 3 من دلتا إكس إي. دونك بليس 1 2 3. دونك هنا إكس 1 ها هي، إكس 2 ها هي، إكس 3، إكس 4. دونك إكس 3 مثلا هنا إف دو إكس 3. دونك إكس 3 أولا إكس 3 هي A plus 3 من دلتا إكس إي. دونك بليس 3 fois P moins A sur N. Donc fois F دو إكس إي يعني A plus I fois P moins A sur N، يعني إكس إي هي 3. دونك أنا غندير دونك كا هو كونتور، دونك غندير هو A plus K ياك fois P moins sur N. دونك هذه هي لا سون ديال المستطيلات اللي اون دوسو دو لا كورب. دونك مثلا ندير هنا اكس كا ايكال ا بليس كا فوا بي موان سور ان. تخيل. دونك هذا سميتو هنا اودوسي يعني فوق من لا كورب. كذلك كاين عندنا ستيل ديفيزيون، دونك المستطيلات اللي فوق دونك نغتولي كا بليس 1. دونك سي ان سي n يعني هاد لو نومبر دو لا ديفيزيون انفير لانفيني اليغ. اشنو غادي يوقع لهاد سميتو؟ غيوليو عباره عن مورسو، يعني قطع. متفقين؟ دونك قطعه هنا قطعه هنا، دونك قطعه. دونك شنو غادي يوقع؟ مثلا هادي هي ستيل ديفيزيون لي اودوسي دو لا كورب، يعني لي فونكسيون اون اسكاي اودوسي دو لا كورب. هذه هي في بليس. دونك ان فوا في بليس ايكال في موان. دونك on a la surface de la سميتو دونك اكالكيلي لانتيغرال. متفقين؟ دونك حنحسبو لانتيغرال. متفق؟ اوكي. دونك امتى؟ الا كان ان طونفيغ لانفيني. دونك ان طونفيغ لانفيني سي ديفيزيون كتولي صغيره بزاف. دونك هاد غيوليو عباره عن مورسون، يعني قطع. دونك قطعه دونك كتعطينا لا سيرفاس. متفق؟ c'est un temps vers l'infini à l'heure. La surface, donc l'intégrale AP de f de x d de x égale limite de la somme de هذا n moins 1 k égale à 0 jusqu'à n moins 1 de limite en temps vers plus l'infini de f de a plus k fois P moins sur N. دونك هذا هو لا سون بلوني من العقل ديالنا. ها كيفاش جبدناه، يعني دابا غادي تكونوا فهمتو مزيان. تري بيان. دونك ندوزو سي A égale 0 et B égale à 1 on ما غندير والو، يعني من هادي غنجبد منها واحد الحاجه اخرى، يعني لانتيغرال 0 من 0 ل 1 غادي تولي 0 بي ايكال 1 ديال اف دو اكس ايكال ليميت ديال اكس ان افيك اكس ان ايكال لا سوم من كا ايكال 0 جوسكا ان موان 1 ياك ديال اف
دو هنا نسيت بي موان ا سور ان هادي دونك نكتب هنا هنا بي موان ا سور ان فوا لا سون k égale à 0 jusqu'à n moins 0. Ok, donc n هنا غادي تولي هي b moins a اللي هي 1 moins 0 donc 1 sur n fois la somme k égale à 0 jusqu'à n moins 1 ديال f. Donc a égale 0, donc b moins a est 1 moins 0, donc je prends 1, donc je prends k sur 1. هادي دونك حتى هي خصكم تعرفوا عليها مزيان حيت غادي نستعملوها بزاف. حتى هي كذلك. دونك كيقول لك كالكيلي لا سوم، دونك كدير هادشي. دونك غادي نديرو واحد ليكزومبل باش نفهمو اشنو كنديرو. ليكزومبل مثلا مثلا calculer la limite de xn égale la somme k égale à 0 jusqu'à n moins 1 ياك ديالات مثلا le racine ديال n au carré moins k au carré. دونك هاد سميتو. دونك شنو غنديرو؟ غنحاولو هذا خصنا نبسطو على هاد الشكل. دونك ان فوا نبسطو على هاد الشكل هنا ان سور ان ما متعلقش بالكونتور ك، دونك يمكن لينا نخرجو. كذلك هنا يمكن لينا نخرجو بي مو ان سور ان من دونك خارج ماشي مشكل. دونك هنا ان سور ان علاش عاودت جوج مرات ان سور ان و اف دو ك سور ان. صافي دونك غنحاولو نكتبو على هاد الشكل. بيان دونك اول حاجه خصنا نجبدو ان سور ان. دونك غنجبدو ان سور ان. منين غنجبدو من هنا. دونك اكس ان ايكال لا سوم من k égale à 0 jusqu'à n moins 1 ديال 1 sur غنعمل فاكتوري n au carré donc le racine de n au carré fois 1 moins k au carré sur n ولا لي 2 au carré. صافي دونك n au carré غتخرج هي la valeur absolue mais le valeur absolue donc n positif car appartient à n positif donc غادي تكون عندنا 1 sur n نخرجو من الصم حيت متعلقش بالكونتور k égale à 0 jusqu'à n moins 1 ديال 1 sur racine de 1 moins k sur n لي 2 au carré. دونك ان فوا درنا هادي دونك دابخي لا سون دو ريمان دونك غنحسبو. دونك غنجبدو اف دو اكس. شوف غتحسب خصك تجبد شحال كتساوي بي شحال كتساوي اف دو اكس شحال كتساوي غتحسب ليميت ساهله. دونك a égale 0 et b égale 1 ou بحيث f de x égale 1 sur 1 moins x au carré لي 2 racine. دونك هادي سميتو هنا k sur n هنا f de k sur n. دونك فاش تكتب f de x ماشي تخلي k sur n غدير عوض x لو هنا سميتو الفاريابل. دونك هنا لو فاريابل عندنا k sur n هنا لو فاريابل x صافي حيت كاين اللي كيدير هاد الغلط دونك كيخلي لنا اكس وهنا كيدير كا سور ان دونك غلط. دونك اكس اذا حيت ما درتيش اصلا كا سور ان هنا دونك هنا تدير اف دي اكس دونك اكس متعلقه بالفالور اكس. دونك فاش كدير كوا كتكون اف كونستانت يعني ماشي فونكسيون يعني فاريابل ما كتغيرش. دونك دابخي لا ريغل d'après la somme de Riemann, la somme
دو ريمان ليميت x n comme n tend vers plus l'infini égale l'intégrale 0,1 de 1 sur 1 moins x au carré du tout racine. Donc l'intégrale ça غنحسبوا البريميتيف ديالها. البريميتيف على ما كنظن متعلقه بالارك سينوس حيت هادي لو غاسين دو لارك سينوس. علاش؟ حيت عندنا لارك سينوس بريم دو اكس بريم ايغال 1 سور لو غاسين ديال 1 موان اكس او كاري. هادي عقلوا عليها مزيان. دونك نتمنى يبقى ليا هاديك. دونك نتأكد لارك سينوس. دونك هي هادي. دونك هادي كتعقلوا عليها مزيان، كتحط بزاف. دونك هنا نيسان هو لارك سينوس دو اكس 0 1. لارك سينوس دو 1 ايكال 1 ايكال لارك سينوس دو 1 moins l'arc sinus de 0 égale à 0, donc moins 0. Donc غتبقى لينا l'arc sinus دو 1. l'arc sinus دو 1 يعني ما غاديش نقدروا نحسبوها l'arc sinus دو 1. دونك ما غاديش نو تقدر تحسب وقيلا l'arc sinus دو 1. عندنا sinus دو بي سيغ 2. دونك هاد l'arc sinus دو 1 égale à بي سيغ 2. دونك هنا بي سيغ 2. بيان. دونك نتمنى تكونوا فهمتوا شويه السون دو ريمان. يعني هذا راه كيكونوا عليه يعني جوج نقاط في ليكزام في لي كونكور في سميتو. دونك ساهل ماهل. دونك كيف ما قلت لكم منين تجبد السون دو ريمان اكس ان. دونك اف دو اكس دونك اف فوا كتجبد ا بشحال و بي شحال كيساوي اف دو اكس شحال كتساوي. دونك صافي غيبقى لك الكالكيل ديال بريميتيف. دونك هذيك الساعه غادي حتى غدير المجهود ديالك. بيان.